جلیل. گندم را به پیش چیم تو تقسیم نم، خو؟ خو. خوب سیه توخ کو، پیسه مرداری نکنه که از خود قدر شو کدی، از مر کم شو کدی. تقسیم که، تقسیم که بره بچه، ما زو پیش کی گفتم که 99 دفعه باشه. تقسیم که، فهمیدی؟ فهمید، دم تو شو کنم؟ ها، خوب سیه چغلک، خوب سیه، یک برابر. اینه سیه کمی سیه؟ آفرین، شو کو. ای کاسه ترزیش از من نه؟ اره، اینیش از من، اونیش از تو. مقصد نفهمی، اونیش پیش از تو، اینیش پیش از من. اینی یک متو از من. نه، نه، نشد، نشد، نشد. شو کو پس کی، شو کو پس کی. چرا؟ یه ترزو که است پنگ رو بچه، مفهمی یا نه؟ پنگ، پنگ از چیز خیله؟ پنگ از چیز خیله بچه، اینی دورش که است سبوگه، اونو دورش گرنگ است کو. این دور بالا، اونو دور تا، ایج اوش منی یا نه؟ تو سر ترزوی از ما میلی؟ سر ترزوی از ما میلی؟ خو هست دیگه. از شما که بود بزرگه. خو همو عیب دره، عیب دره دیگه، ما عیب شی نگیم یالی؟ بچه، اینمی ترزو این از آچلون از ما بخشی از ما منده، آچولیم، باکولیم، سر از خدا خبر چی چیزا تول بوده، تو سر از عیب میلی. گفته ری آچول تو باکول تو ما چیز کنم، خو میال عیب دره مون مو. سعی کو. خو سکو، او دوش از بای دوش از. او یه دوری، او دوری از ما چیز فرق داره؟ دوش یک برابره. اور چیز کنی دیگه؟ اگو دانه ریگ تو مره، اگو دانه سنگ تو بیدیم اونجا. سنگ؟ اره، کمک زیاد کلانم نباشه. چکوش چکوش باشه، خو؟ خو، غلط کلان نیه. ما. رمزی دیم ده سر تو میالی؟ سر از مخ چیز خیل می‌زنی، اونو اونجی بلو. میرم اونجی بلو ما. اونو تموش از اکتا. اونو رو اونجی بلو، اونو رو اونجی بلو. ما هم گیم چکوش بیده که فقط اونو یک گلیش نه. این خصا باشه. این خصا. چکوش بیده، نه، ما اینه چکوش. نه، ایشم اونو سیه شد یالا. او تو مکتا. او سیه شده مگیم، سیه تو از اکتا وانه. یک ننر که پرته کم. اونو ریگ می‌کشی از قوش بلک دیگه که سه اور برد آرد کدی. تیخی که جوره ریگ. اینه، اینه. اینه سیه شو. یال شو. خوب، همه تا در چغلا خو. از کجا آورده ای راستی گندم را از کجا بده؟ او بچه، اینمی را سنگ ماشه آوردم. از سنگ ماشه؟ تو قنجه چند دفعه گفتم او بچه؟ اینمی را مگیم دولت دیده مورا. دولت دیده ایره؟ آره. بیخیر میدی از امخسی گندم؟ او بچه، اینمی را دولت دیده، بیخیر دولت میده اینمخسی گندم خو. اینمی از دسترخوان ملیه، تو چرا نمی‌فهمی؟ قنجه تو ما چند دفعه گفتم؟ خو، خو، سیه، سیه، نزو دیگه ما رو فهمیدی. خو، یالی فهمیدم. از مر چر تو دیده؟ ما رفتم دیگه، گفتم ما همسایه هستیم دیگه، گفت ما انگازورم ببردی. خو. سیه دیگه، ای باز چند است؟ چند چه سوم چه؟ چند چه از مم چه ای؟ ای نیم سیره دیگه، یعنی دو تقسیم نه دیگه، اور قدر رسید. نیم سیر دیده ایره؟ نیم سیر دی؟ یعنی دیگه، نیم سیره. ای، الایی. چیز ده؟ این سال نیم سیر گندم دولت دیده. تو بلا حول بلا. ای هم ای از دو نفره یالی؟ آره. این نیم سیر باید نصف کنیم، سم؟ آره، اینمی گفت که اینمی نیم سیر ببر، اردیشم دو تقسیم کنید، از اردیش من می. بخبر یک پو برسه که چند برسه بود. او بچه، ای نیم سیر گندم دیده، فهمیدی؟ هم نصفش از تو، نصفش از من. ای آق چپو، آق ملا، آق مجیدی. یارو چی رقم بیدی؟ ها، تو تمام شد نیم سیر دیده. او بچه، امی چپو قنجه مجیدی کار مونه، امی ملا چیز کار مونه امی؟ اور که مو آخم میدی. وا بچه، ما یال چی بفهمم، چی بفهمم؟ بخدا. این یال تو خوب سعی کو خو، تو خوب سعی کو، فهمیدی؟ خو. 3 سیر از چپو میشه خو. خو. 2.5 سیر از مجیدی میشه. 2 سیر به دیز ملا میشه. او ملا خیلی خی میده ملا را. بچه، ما چی فهمیم، خی میده که رقم میده دیگه، یال خو باید اور رخ دیگه. با خدا که دم بخش کم برید میگه صلوات بگید که از اوخ مجبوری شو تا صبح در خانه آمد، صبح صلوات بگید. خود. یال تقسیم کنه خیلی. چغلک بره، چغلک بره، چی خسام شه؟ قدری رسید داره. این یک متو از ما. خب. بال بگر امور دیگه. خب بال دیگه، از اینجا چی رقم بال بگیرم مانه؟ یعنی من شوق که یک گلیش نه. بر پیش، اینی یک موته از تو. خب. اینی دو دنه باش. اینی دو دنه، دو موته از من. خب. اینی یک موته، اینی دو موته از تو. اینی یک موته، اینی دو موته، ایشم سه موته. ای، ای، ای. چیز کده؟ از تو چرا قد زیاد شده مره؟ معجزه، معجزه شده؟ ما سه دنه از خود شو کدم دیگه، بل از تو هم سه دنه دیگه شو کنم دیگه. سو کو. با خدا چی رقم است، شو کو. اینی دو دنه، اینی سه دنه. بچه، نه، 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 ای رقم نمیشه، ای رقم نمیشه. از تو از خود هر چی قد زیاد شو کدی، از مره هر چی قد شو کدی. و بچه، میز ده پیش چیم تقسیم کدم دیگه تو. نه، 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 ها، ها، از ما اونو تا بال مره، از تو اونو تا مومنه. خب ما چیز کار کنم دیگه، چیز کار کنم دیگه. نه، نه، نه. پس شو کو، پس شو کو، ای رقم اصلا نمیشه. از تو سه که هر چی قد زیاد شد، از مره هسته که هینی خسو. خب اور چیز کار کنی دیگه؟ ما تو تازه نگفتم خوب ده مشت خو اینی تا چغله کو، خوب یک برابر. خوب یک برابر، تو خود زیاد می‌گیری، از مر کم. تو دیگه. تو اینی تا بگر خوب سه چغله کله این دفعه. چرا ریگ دره؟ آها، به خدا از من جوره ریگ، از تو جوره ریگ. ما چی خبریم دیگه، فهمیدی؟ ریگ دره، اون تا دره. پاک اور زمان اور تو دو. این دفعه خوب سه، سه متل ما اینی. نه، سه شو. الان این ده موتو نمیشه، تو بسه مور بارینی. تو شو کم این دفعه، به خدا خوب سه چغلک شو کو تو. تو برو گنه پلچه بیرو. پلچه اینه تو چغله نه دیگه، اما پیش چیم تو خوب سه چغله نم دیگه کی. باش، سه متل ما برم بین پلچه. برو دیگه. تیز برو. اینه وردم، اینه وردم. ما بگر. مفهمی؟ الای؟ ما کسم ده سر ترزو اعتبار اصلا ندرم. فهمیدی اصلا؟ چرا؟ از مر ده دامون شو کو. از مر ده دامونی منی تو شو کو. یا پلچای موگیم اینی تا، یک پلچای از تو. اینی تا، سوک دامون خوده. او بچه، اینمی ترزو سه. ما اعتبار ندارم دیگه، او تو چی رقم هسته؟ از مر ده دامونیم شو کو، تو مقصد نفهمی؟ خو سه، تو خوش باشی. خو مرا دیگه. تو بلد نیست. چه؟ یک پلچه از ما. یک پلچه از تو. سه. اینه تا آخرین دانه‌ش هم شنم. سه، سه شو کو. ها، ها، ها. دو دانه شو کدی از خود خوره. دو دانه که شو کدم، یک دانه شو کدم. یو، وای، ده پیش چی مدم، ها، موگی یک دانه شو کدم. خو اینه سوکه. این دو دانه از ما، اینال مساوی شد. یعنی باش این دفعه سه دانه شو خو. یعنی دو دانه، یعنی سه دانه. و بچه، از تو ساز زیاد شده، ها چی رقم است، چرا سه تقسیم ننی؟ از ما چی رقم زیاد شده و بچه؟ سای که ها، از ما اینی خسو بیلا شده، سور سای کو نقص شده اینو. سه تقسیم کو، سه تقسیم کو. بچه، اور ما چیز کار کنم دیگه؟ اور ما ده پیش چیم تو تقسیم کدم دیگه، تو. نه، علی تو. نه، علی تو مر دارینی. این رقم نمیشه، اصلا نمیشه. نه، خوب سه، خوب سه تقسیم کو. خوب سه. او رقم نمیشه تو. این ما از تو دامون یک دفعه پور میشه. از من این نصف بایلای داد. یک مشت. او بچه، ما که اول قنجه متو بین ترزو شیو کدم، تو قبول نکدی. قنجه پلچه ده بین دومون شیو کدم، قبول نکدی. یال ما قنجه تو ما چیکار کنم دیگه؟ چی رقم تا نمیشه این رقم. با خدا تو سعی که از خود تو چیختا میشه، از من چیختا میشه. از تو اینو فهمید که شونی شونی پور میشه، از من این یک یک کرمک بدی بیلم شو. امو رقم ولایه؟ ده دانه ده، نه، نشد، باید ده دانه تقسیم کنی. ده دانه تقسیم کنی؟ آره، ما قد از تو فهمیدی ده خوبی نمیشه، باید ده دانه تقسیم کنی. او بچه، یک یک دانه ده دانه میته. آره، آره، از ما فقط ده دانه دیگه. تو او رقم نمیشه، تو او بچه، امیره که مو از تو ده دانه تقسیم کنم، امیر از تو ده چی تو ده دانه تقسیم کنه می‌تونی؟ بیلا تای خان ده یک هفته دیگه بره، 2 هفته دیگه ما تو باید ده دانه تقسیم شونه.